خلي يتحبط مازال تعبيت لهم ودي عبي مش نعمل وش اسميس نوردين يتحمد غادي عبي الشي كي السنة دغلين في ربينس ما غادين في الناس. Oui bien sûr دغلين في الناس. Oui الا قطع دغلين في الناس parce que دوا الحق فرحات معني تعلمت et présente pas la Kabylie والله العظيم plus 2016 كي كونتر السنتي عميروش. Oui عاد عاود عاد السنتي je suis contre ministre 2016 قال سنيتي دي واشو ما شفت كي la question. Oui نايد عميروش نكي اسمي دي شوفور ال boycott 94 نويغ كي سعيد سعدي يزيغن بنيتسا سعيد سعدي. Ah là, il a rien à voir Saïd, il a rien à voir dans cette histoire de boycott. La grève du cartable, il a rien à voir. Goumenes, نتساتي من واحد السوف وسيس. ده الرئيس. ميدوياك الله يبيك اش دوموندير ليكسكوزي سعيد سعدي ما يساليني اي سامح كيما وهي نويغ نتا نويغ نتا مي فرحات ماني دي كريم 94 ال boycott. Exactement. يعطيك الصحة وكي تسويفي الزارو تحسيس غير مقرامن malgré 40 سنة العمري mais تحسيس toujours غير مقرامن تحسيس غير الشيوخ نتكيو كي كومان اول ربع وما داروا بالي ما تعمروش ربع. C'est vrai. Exactement. راه نروح دونيت كان سلاقل c'est beaucoup mieux c'est beaucoup mieux ولاكي déjà ولاكي خدم في خسارة فولاكي كان يا راه ماشي كي دينا au début à moi à un moment donné ناس نشايا ويش يا ربع علاش نخدم فيه والله راه كي تيقوم exactement mais ترى حق ربي يا حليم سمحيي سمحيي سمحي كنكمل اولا تيبخوش مارغي تيبخوش روبال بغيت انا تصدم تسمي. Exactement exact. Mais والله باش نتفاهمت تحبط في القبايل تحبط في l'Algérie تحبط كني بابا كي يرحم ربي كني كاع تحبط. Exactement la même chose يعني عبابا بعبان كاين لو كان à un moment donné قرا لو كان ديموت غا خير plus de 200,000 pages يتسطاكين tous les matins مازال راه الساعة مازال راه الساعة les publications. زرخ عميروش زرخ Il me dérange pas du tout. كذا بصح par rapport هذا اللي والله يكون شرح قروي الشامير كيما خفيت اي داري كيما نايكس خسار سمي غادي السلام عليكم bye bye والله انا juste ادين algérien kabyle ادغني في الناس. Oui. كي normal اروح كنعيد مثلا كنعيد يريد بارتيني non اي ذلك من هي كابيتشو مش الحرام mais كيني غاكي تعملوش كاين la position مش تفهمي تفهمي على ماذا الموت Voilà كاين la position c'est tout. ازرا يميد سمكتا ذاك دنيا وثن الشطوح ولا يوث la page ساكي في القاضي تنصا تنا خدم في une pétition à déposer au tribunal que je les ai traités de terroristes. J'ai un décret présidentiel. J'ai l'article 87 bis. Et j'ai plus d'1 million de menaces de mort. Et je vous attends au tribunal. Mais avec quoi? Avec joie. Avec joie que je vous attends au tribunal. C'est pas تحسس نتحسس c'est pas نتحسس. ميرسي. نتحسس ما بين كاسنيدن اثنا من كي حالي تركب عثمان اثنين رجاي ما بين كاسنيدن ارمي في عميروش كي عميروش كيما كدياسة عميروش كدياسة عميروش ما بين. اه. انا في واه la pétition قال لك انا تخدم من الجنة ذا الرحمة. هي ويا وال tribunal ما ولد سرسا كل عوير نون كل فيديو نون les menaces نون سلاح les menaces نون يركون. هي ذي تبونا دي فكون médaille هكا قال leur statut confirmé définitivement par la justice française. Magnifique. الف كوال اي محمد ثيد الغوسي ابرا دي تشوالا دي دوار هو كارانا. الزول فلاك يا محمد. الزول في اللون كويت الزول الصلي دعما. bien sûr سلا هكذاك bien sûr. الزول فلاس ندعي ويداك لنا كيدنا عمران كي تعسى الله يبيك باش تهضروا. bon c'est غير sujet شطح كان زقلي كان في 10 الصباح اللي دي سيدي عايش باش تفهمن ويكي دي سجلا فينا كادورا les commentaires هي. اللي ال live كشم غادي ال live يليست مازيغ ما تسليت parce que تلا هذه يليست مازيغ اكو واحد ويداك مرة عندك شمنا ال live ني ركمني يد نيت خسر نيت à cause واشو à cause الدنيا. Je suis kabyle, un Algérien. Je suis fier d'un Algérien. Ouais. زيدك ديني عمر سيغفن إلا وركز دينا مزري غير مي تحسيسيت قرناس كامل ركز مقرن يسبليد يسخسريد نكي تزيان ميس. Ah oui. باش دي فهم. لا يتمطوس اديني غير سميس قرناس سكورا. Il me manque de respect. تمطوط كي استحافت نكا قبايلي تقدر. bien sûr غلي انا ذي لعب نسنا كما نثنق في الشوالا طيحني ثلاوي ماشي. غير لعب نسن بغير كان لازم دينا وما الا سلن تاك مقلع les commentaires تاك سجلافن كان وسعنا لا تسوى قنعن وسعنا تسوى قنعن ما يدر بيت فرحات الاخرى حاشا السمان وذاك يدسن حاشاكم فرحات كي on présente pas وغيت présenter او بالدراع. Partagez la pétition et Farhat ne représente pas, le MAK ne représente pas la Kabylie. La pétition atteint sur ma page, atteint partout, دمثت خدمت كترجعو كان وادي كان اللي يخدم تنمرتي كاكما. نقول نخدم عمر. Bien sûr, c'est la main dans la main. كان كيما تقرا au nom de ma famille فرحات وغيت présenter وغيت présenter mais ذات ربي يروح كان يسبوندي واحد السوق وغيت provoquer la Kabylie ندو دي الغلط نكوني c'est des Kabyles algériens يبغونا غوري بغانا يساولد اني غاس نزقل لنا عند يبغو يساولد تفغنا لا القبايل غورس هادي يحسب مانيس كريف وكو حواجنا راه وكو حواجنا راه يا دي ساول العبد العالي يوم القبايل بلي غادي يوم الجديد ديال الهان القبايل مدفغنا راه من الهام 2001 مدفغنا راه هذا المحروميت هاد نفغين عبد ديال انت سيد العالي وين القبايل يولد ايدي ساول يوني الفنان drapeau juif نقنا راه شي بسطاح. اجما يسمح ضاق زمغوان زاد le but c'est quoi؟ Ça fait شحال ياكي ça fait des années يسوال دي القبايل وغينا الدنيا دس ثورة اي سوالي les Algériens pour attaquer les Kabyles خاطر زيد les Algériens وزمرنا راه حملن اليهود وزمرنا تيدنا ناس قبايلي خير ولكن وقد راه ال live وزمر les Algériens حملان la Palestine. Alors ثورة l'image نسان كنا les Algériens ذا شو نكوني اليهود. Alors le dérapage il peut arriver d'une seconde à une autre. Voilà. Alors, c'est une stratégie تخدم. وغيجي والو ما عميروش باش غير نو اغدير تبازيغ تمتكيني اكو ويداك يسكرافني يدس. Ouais, exactement. اكو ويد يسكرافني يدس. اني نكون هاد نقار لا وكنو حواجالا. Exact. Présenter لا. ماردي نكرهيك وكنحمي لا لا يا رجال العالي نكرهيك اسفك حمل القبايل نكونو دنو لا لا حملنك ثورة خرابة ذراعيك دايم c'est bon. ما الا تخلصنك les juifs، ما تخلصنك les Américains، ما تخلصنك مروكي. انا كي دينا وركزك العالي بلا انا كيدنا قلاي روح كانك خلصنا حبيبي ولا راه سخر ما هذاك ربي. Exactement. ولا راه قرينا نكوني قلا نتاعش تمورتنا اكني قلاواس تيكسو مكساع. C'est vrai, c'est vrai. ما نسعى كلام الحلات نخدم ما دناوي جديد دناوي سيناوي تمورتنا ما حاشي la Kabylie تناوي تمورتنا تمورتي تمورت الجزائر تمورتي ونك خلي يعرفوا بنا خلي غير فلسطين خلي تمورت كي تزانكم من بلي تمورت قبايليا تمورت قبايلي وتبطو غير يمكن لا خامي وتبطو غير ديونا ديال سندان رانيا وتبطو غير. Exactement. وخامي ولا أزبطو خامي ولا براني وما إلا تمورت كي تمورت قبايلي مع المناكويت كليستوار ديريخ وكلش هاد الطلب غير بطوك خامي وعميروش انت كيش نصوض الطلب غير ما دار كازم ما تيكبر على تهضر مية وردة كيميا. Exactement. وي كي سكلافنا كامل تعيشنا كذا كيمي سكلافن نكون نغسو ركاز ما دار كاز قلا سكرت ال drapeau سيفغ داخل ما تمديتي لا دايرة في لا دايرة كان ما دار كاز قلا نكي غاس كتفغاس ال drapeau الجزائر تدو غاتمنطرة صلافيارتيا mais باش تفاصل ال drapeau يبود الشريط مورت وتعيش غالا خاطر زغنت ذا شوش. ذا ولا علي يا جماعة، non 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 ناك مي تبض سجمام تنغل، c'est terminé ودي قيمة راه. أكني ناك عمي روشيون ومغار غور كي قرا رحمة ربي يقرا خدمن الجماعة وتدارت. Oui. انت الركاز العالي يقوم يهضر. رمزي يا جماعة غلق كان ميكرو كان طندور. الاول اسمح لي كان تقيي. هو الا اتصل برويد في اللي جماعة. هو داين حاشا فاضل désolé. سعيد سبحان الله محمد جماعة ترى كي ديو غالوا ولا. اسمع. رمزي هو الغور كجماعة. باقي نسمح محمد ميديك فاوية بني وين نساوي ميديك فا خويا محمد. اول غورك اول غورك اثاني في كايك دوال. هزل في الاول اللي نازلوا في الاول. هزل في الاول. هزلوا اللي قنازو كي تهضر par rapport ال partage كي la Kabylie je suis contre، je suis contre واش في parce que كاين فرنسا زرا شي اللي ديري فرنسا ويا سوا واش اللي ديري فرنسا زرا فرحت شي خدم ديري فرنسا اي دميرات مثلا يسير في مثلا الحبس je suis contre واش كاين يمكن سمع ركز نمشي كي دينا نمشي انا ما ماشي اللي تاع مخدم فيه غادي نزوي ثار لا لا ولا علي. كي سيدي قال ماشي اللي تاع تهضروا خمم فيه غادي نزوي ثار. Voilà وين يبغانا من اللغة هذيك هذه يبقس قراك الناس وسي قراك وين يبغانا هذيك السفنجة هذه فكرة الناس تزوج وين يبغانا عليه يساوي تيد. يمشي والله je suis contre واكي يمشي je suis contre ولا يضرك الجزائر واللي كان يضر الجزائر وكل الجزائر ماشي la Kabylie، pas par rapport à la Kabylie parce que la Kabylie تبع الجزائر. Oui, exactement. يمشيو كي قضية تهضر قضية كي نعاون تهضر قضية je suis contre ولا يضرك l'Algérie quel que soit soit ال président soit الشعب soit تمغار soit تمغار quel que soit ولا يضرك الجزائر ولا يعني وين الجزائر je suis contre. Surtout وين يحملني ذمن ايا وين toute une région ار الخسارة تا مقارنة تينو مو تزمير راه c'est grave. لا دا زر فيك يا جماعة، دا زر فيك، دا زر فيك. Obligatoirement. يمشي. de l'Algérie, j'ai le droit de parler par rapport parce que moi je suis un Algérien. D'accord? Je suis un Algérien, j'ai le droit de défendre l'Algérie. Ah oui, exactement. C'est juste une erreur, mon frère, hein, c'est juste une erreur. Pardon. Bonne route. Oui. كمل والدي. تنرتك تمقرات قيمة ما تقيم ضيدنا y a pas de souci, y a pas de problème. Oui, bien sûr, au contraire, مازال الدين اول مازال اول نظن مازال. Non, au contraire, لا non, au contraire. Bienvenue. تنمرتك تمقرانت. انا غالر موحندي. هذه كمل واليس. الناس هذه كوبي كان ميكرو سمع. اي كوبي ميكرو يكوبي. سمع حقنا. وليوني لا يون ومغارون ماشي خراميروس. هني كما راخ من الجماع. انت دركز العالي العقل. اخ من الجماع ام قران قال لاروس. يون واش خدم الجماعة العروسة كيني تاكر ذرين قيمنا كويس هو يهضر ويسقلا هكا ويهضر هكا ويهضر هكا وهذا مقلن أنت ورقزني العالي غادي يهضر ولا شي يقيم كيوس تيشيرت كاين مر يقيم وحدس يتحسيس كل يوم دا شوك تغني كل يوم دا شوك هضر إمي كما بارولا ناس يبدز العالي يقد هضرب الناس وقبل تهضر غاونديني خصني اولا انا نسينيت انا ياسن الى قبل غادي نبدو الجماعة يقي قبل نبدو الجماعة يقي نقر قبل تيغري غادي وين يدي هضرن اللي يفك الغرانه اللي يفك الاختيار وين يسسمن اللي يفك الاختيار وهمل شو اذا رايك وين يدي هضر نقول الجماعة هذه يفك الغرامة وين يسوس من هذه يفك الغرامة لأن سير كزال وفي ما هذا شو المعنى الناس يبغي غادي الجماعة هضر نمدل الجماعة سوسو من مدن هضر ندويا ناس خاطر ناس المعنى سيوندني هكايا أما لا تيهضر يون يسفوت جوع نصاف الجماعة ولاش الصواب هذه تواخطان لأن شي وين يسوس من كنيني وين يسعى الراي العالي ويقوم هادي ديني ويقوم هادي يوكل الخطية. وي هذا هو العالي يسعى الراي العالي ويقوم هادي يهضر. ايه يحرمت ما ثني سفا ولا عالية فين الهان. Bien sûr, il faut partager quand on a des bonnes idées, il faut les partager avec tes frères. Exactement. تمرتك تنقرانت تسعى المعنى. تسعى المعنى الور باش تهضر يون ما ديني ونبريد الحق ديني ونكي جسوان الجيريا ما كيدرك منك ما ودي قيم والو. ودي قيم شنو؟ لا ما كان فينا بزاف ils ont dépassé les limites. خدم la pression القبائل. كل دعمت dépassé كل دعمت مش انا راسوار مش انا راسوار سارة زفعان. Il vaut mieux قيم tranquille حس. Exactement. قيمة الكوتي حسد وإذا كيسنن نغا هكا كي تساوين هاك قناعا. يا تهضر كان كي درق من درقم كان يسنن. لا يا لا حاشا رقم حاشا سخسر حاشا يعني شو وين نسعى راسو إزري ماني سوري سعى راسو بثلاثي وسلو تشخ. مش فوجا تنمرتيك عجل كوالي يانيس يانيس اكما ورورك الزول عميروش الزول لك في الاوان الزول يانيس امك تسيلي ضاوت صافي لونطون يا حبيبي ça va oui والله عام ça va ça va كما والله ça va سوال فلاك الحمد لله. انا كعميروش يبان لي الطجمات والهواء يبان لي سينا يبان لي سينا كذا ماذا دخلك عسل ويا جنس انا كداب يا كداب خاطر شي عدم سي كداب ديك زيك كيك عميروش كيني بوش بان كيني على ما اسمي الذي لا سيدي اسمي الذي لا سيدي على منيس العباد ماشي لعب كومبيت ما نقبل ما الا ديريها فوقاش على منيس وي صح. ترى كلنا عدم يسلع دي با كومبيتون ماشي لعب يزمن انا يسلحوا تيلوفا علمنا كل عباد فهمنا. يوغالا سميتو راه ديما غلغطا دي الشرح هذه انت اللي بغا يزنزا هذه زنزا هذه الزنزيت ماشي بغا يزنزيت تنزا ذاين تنزا واحد ربي ارتيكل تاكي امور ندوكلا راه غافوس دك فوس ad prouver le contraire au niveau des instances internationales, au niveau des autorités françaises. Derrière cette pétition, il y a trois choses à faire. La pétition, il faut la signer. Un rassemblement en France et une marche en Kabylie. Ça depuis 2021, 22 et une marche, la Kabylie, la Kadfa, pour déjà mettre à l'épreuve que l'État algérien, la Kabylie, et à l'étranger aussi, ce bonhomme ne représente personne. Voilà, واقي ولا شويني فوتين فلاش ولا شوي تيدي شكان هذه هضر سميس. Voilà, c'est des points essentiels les plus importants. La pétition en route, grâce à nos amis كثيرين ديال الجزائر سميس, l'initiative citoyenne, elle est apolitique, تخضع تسرتيت تبغى كان الهاني ثمورت القبايل ولاش responsable اسمي سيدي واليس l'initiative citoyenne, on est tous des militants et des responsables ولاش واقي خربنا واقي نغمى exactement. Voilà, alors تاكي كان زمرنا تسلك ولا خليك السير Oui, ولاش الزعيميزم. كملا والي وعلي واش ما واش. Bien sûr كملا والي كان يسقي ميدنا كملا والي. يانيس كندا وي. الا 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 لا لا. سير العبد السنة كي سنين normalement حالي. لا ماشي يانيس كندا واقي لا واقي يانيس باري. Mais الظرف الشغل اللي الظرف اللي تالي والله. يتالي دار كريم la Cour في plusieurs fois. Oui. نقشيش العالي والكبار. Oui mais. العبدي السياسة بالعبدي. أرجو كان يهدر حالي ما قلت ولا غلط. اتبعت. والله بن سياسي وبن عبد تفهم تسليت تصاويت هذا كيفاش maximum تصاويت maximum. هذا كيفاش صح كي كان مش في غادي ويا les lives واش يتصاليت ولا ماشي. Oui كيفاش ربي. لا شي كان على oui كندا ستيلوت. هو تيلا دي فرنسا. ثاني مرتيك سبق كملا والي كحليمه خاطر ثاني يولد maître بركان ثاني لين باش نفكا ولا هذا غادي يسفهم كرا التمثال. الله كيستيو عميرو شي كتير واحد مثل بركان. Voilà ثاني غادي تسمح c'est très bien كان هذا la question. العيب هذوك رانا ما عميروش. Oui. امشي على ديك الشم امشي على ديك الشم في السيتي باش غادي يستدي. زريض مكان خدام. كيما les moyens ودرغانا غو الخوينا وين يغرانا شوف كيما les moyens. لا ولا عرفت سهل bon وين bon هذا رغالو دنفكارا واقيلا ثورا c'est maître بركان qui peut répondre sur cette question. هذا كاين la question. صح حتى نمرتي. والله ما استني غير غاتي الحال. يسهل ما الا في القرايه يسهل هذاك دي تفهم maître بركان tout de suite ام كتكشمط maître زول فلاك نشوف يسك والغوريك. الزول فلاك الزول فلاوان الزول فلا فوقي غادي يسمح لي سنة الساعة نسالم انسى دي تاكل تيقلهان نقصر كاث مثلنا وان كس غبر فلنا. كمل واليك. الو تسلغ؟ راك تسلغ bien sûr bien sûr. J'ai cru que ça s'est coupé parce que je sais que ça s'est coupé. D'ailleurs, j'allais te dire, peut-être je vais raccrocher, je vais essayer d'aller directement, je vais essayer مثلا la connexion de la carrément في TikTok. Oui, c'est encore mieux. Vas-y, vas-y اقلعك نسراجو شي قايد l'invitation. À tout de suite. Voilà ديالي ديال ال guest c'est beaucoup mieux. خير كاين واتساب parce que ندا يتيلين تخص مليح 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 la connexion. السلام تعدي ان شاء الله ديالو. آية مثلا وستشو ثرا طابوتيت invité بركان. اميروش. Oui. اميروش إلا قيس الحق حكيم حليم يهضر انت لا قيت تفهم exact لان وين يكون فيه مالا ام كي كلا قاد يستنيا parce que c'est le manque لان عباد العالم نام كلا سنينا. انا سمحي c'est la première fois اذا غدنا ما في الشغل اكيد bien sûr. يعني الحاج معمر هي قد تكمل الحاج سهل نموا يوين سينانا. D'accord. سما من داك لاسنا غاز سكنا دي السنية طالما moyen عالي بسطحو يسهلن غادي نجر العبد هذه السنية تيقل. Voilà, ثاني y a pas de problème, t'as bien fait de poser la question. ثاني maître بركان يوليد il va donner plus d'explications parce que انت عبد l'équipe اللي عندي ثمورتي تخدمن. اول غورك ازول ماس اول غورك. ازول فلاك مسيو كربان بركان في كان الدنيا نلعب غير نلعب السينارا هذيك شنو كنت électronique et cetera. الا قد خدمت شو با خدمت petit site هكايا الزمر مشى كي والله ثورة ما استنيا غادي ولا je pas ساعة ما كسل ديك الشمر استنيا وعلي مغارة هو اللي هو المادة. maître ولا رورك. الو تسلم. غادي نسلم bien sûr. C'est bon. Bon, je vais répondre ومدا كلنا ذا الصح يعني دنيض ذا الصح إلا ويا بصافانت إلا وين نظن la pétition كي نخدم مدني إلا كنخدم في كذي ويسين رانا ويغرينا رانا هذا ولا شو غيلي ذا الصح أواليك سوازاليس mais إلا كتزرد la pétition كي نخدم. Nous avons choisi la pétition la plus facile. Il n'y a pas une facilité encore plus. On n'a pas choisi une pétition qui demande une certaine connaissance de l'informatique, de l'Internet, c'est la plus facile. C'est un lien, ce qu'on appelle l'adresse de la pétition, تشمض la pétition تخدمض اسميك تخدمض l'adresse mail نينيك وتخدمض ال commentaire نينيك خاطر مو بغض ال commentaire وني سين راه طاروميت وني سين راه تعرض غادي يخدم n'importe comme هو parce que ال commentaire il est important كاين c'est ال commentaire ني qui va différencier entre un robot et un être humain parce que تولا الا كتزرم l'un des logiciels اكس فوتين على place نمدن donc لا مثلا الحاجة ديال ال commentaire c'est que ماشي روبو سير العبد خاص اخدم كان deux traits نغ des pointillés هذا شو معليش ومن بعد تخدم je signe عندي marqué عندك ال carré ني تاع زكواز كيف فلاس ثاني السنيات on peut pas faciliter ني واجدة نقيم شحال هي نكون كورفا نتنادي امي كدنا وين pétition la plus facile تاكي c'était la plus nouvelle, la plus accessible et la plus facile. ال maître سمحيه الا قد تصورم انا مكي عندنا شنو pétition مكي تيكشم مكي تياف كما الغرس ولاش الا قد تسلم معليش. مكي يكشم يون. معليش. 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 الواتساب. معليش هذه السمحة معليش vais répondre à votre question. ذا الصح يعني درنا ذا الصح انت تسناف نكوني on l'a le lien ياكي on l'a distribué un peu partout. ثورا شيني même ام شيني ثورا زعما تكشم الفيسبوك عميروش تنزينا نفكا le lien نجاز ديال الفيسبوك نعميروش ديال la page ناس. ثاني خدمة la une تم زوارو chaque fois, voilà. فهمت. زريغ حليمة ما كشم كان la page كشم la page نغ tous mes comptes de Facebook تنفلا. هادشي خدمت كراواس تمدا portable حليتي داكايا هكا تيك توك ما خدمت حليتي داكا. On n'a pas le droit. الا قد والي comment on fait كاك دينا une chose تيك توك والسين غير مليح comment qu'on doit la mettre. خدمت ديال فيسبوك الحيطة les voix ساعة 11 ولا 15 les voix ديال بوكادي والحبابي. اه لا ثاكيت لها نخدم 10 minutes en live دي فيسبوك. Maître, il va le faire, il va expliquer. Une démonstration. D'accord, très très bonne idée. C'est une très bonne idée. أول السربحي وفرحتنا اللي تخمل البايكوت على كل حال سيدي واش تعاود في الجيريا فرحتنا اللي تشوفوا دايما 94 مي قراك تعملوش توجور السنتي. لا انا تلا وسلا كوك تقبل غيرها وحق ربي اسمحي انا ويجمع ولا يجمع ولا باش بلاصي غامو كان داكي وحق ربي لو كان حاشاكي شوف كي داغي ولا كدنيط انا قلاك يد ستورا وي كان ذاك يجمع وراس وي علما صافي ماشي دايون نو يصلح لحياتي فهمتي يصلح لحياتي اثاني يصلح الى عباد الحياة انسان عرفتوا مثلا يصلح الحياة ماذا اللي الله اللي ما كيتعلمت شكوني و94 مازال دوكيمنت وي وي 2021 مازال يقول لي حيكون فهمتي. تنمرتيك حليمة باقي يدنا تنمرتيك كي ديوغال ولا طاسي ديولين ادم 84 والغورك ماشي بركان نخدم كان سقسي كان الميكرو اللي راك تسقسي كي فوالا سي بون. ناك عميروش سكي في مال ثورا اكد يغيالاكي حاشا ثونا كل لا يتابع عن سروالاكي اثاني لافي خدم لا مارش زعما دان اكد اسرائيل اي تو بون ذاك ديجا الا كومي ليرور كوي لا قرا غادي يخدم اي هضر اون نون دي كابيل باللي دانيت نكور دير لك البالستين لا كود ويا برافو اكما وي جو سوي نوتر مي ويظني ثورة تاهي 1 نوفمبر بيانتو سي 1 نوفمبر ما يلا ذي تمورت ديسيدينا تسوفاني محبس هكاك والله ما سوفانتني اني غاش انت تسنديض لي نو ماشي le 1 نوفمبر السكارة شرعا on est le 14 نهار 15 aujourd'hui. سمحي mais dix novembre تيلي la grâce. Oui تيلي la grâce y aura pas de grâce كاين محالة تنتحاز bien sûr bien sûr surtout ثورة c'est encore plus grave مزيك نتا وين يبغى تفرني محبسات مثلا الا كتحسهم استراتيجية ماي كل ما ديفا محبوس c'est une perte pour lui. وليس تفكذا فوسيكي يون ما يغرقات يتسلكيط نتا سني تكمل ثني الصغرة. عاد وين هذا ال fonds de commerce aussi faut le comprendre c'est son fonds de commerce بلا محبس فاش غادي يهضر بلا محبس اش راه ديني au niveau des instances internationales اش ديني parce que y a des obligations ديالنا ما تساعدي محبس ما تساعد. سمحي pourquoi كما سمحي كان ما استقطف لك اول اي غير ثورة ما يروح aux instances internationales on le reçoit le plus normalement du monde خاطر ولاش ودي اشتكان خاطر ودي انتقار le peuple اش ما دي انتق le peuple ما ثوض la pétition aux instances internationales هذه الحق n'aura même pas le droit un rendez-vous خاطر داك دودي دي انتق داك دودي دواليس اكي قرواكي. Il ne parle pas au nom de la Kabylie, il n'a pas le droit, on n'a pas voté pour lui. Personne ne l'a mandaté. Voilà le but de la pétition. Il n'a pas le droit de parler en notre nom. C'est ce qui fait mal, c'est ce qui fait mal, mais يهضر ويرنو ديسفانا يماني sont pleins les écrans يقول لي بالله ثاني يهضر au nom des Kabyles parce que لا نكرا c'est des ignorants دي ثمورت تجعل نوك القبايل دانيدس. Bien sûr bien sûr bien sûr. لا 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 انت beaucoup de régions تجعل القبايل كنيكان انت القبايل ماشي كنا كويان. C'est faux. ولا شوري سارة 1% ديال la Kabylie mais ميس بريد تورا سمحي ما كيدي تطاكي ونص ترى لا ما دي هضريونا في الحاجة زاد كود نتقضى راسك تقبلض c'est ça le problème. نتا il a utilisé cette stratégie, il a mené en place cette stratégie des attaques pour intimider les Kabyles, il y aura personne qui va réagir. الوقت اللي j'étais le seul peut-être اللي نتقن اراساكي تشاني الماكلة ثورا نتقن داك القبايل ثورا يكس الخوف ني c'est ça le plus important يكس الخوف ني يا را يروانا انيسين دي la marche كي باري غا سوا كان. لا هو الغربة تورا. Exactement. سمحي كان عماروش اقلي plus un mois تالي غادي الوايب بعربي toujours قراسن فرحة ماني représente pas la Kabylie. نخدم في هكا شرا وين بديت محسيس كتر ذاويت العيب هذه قلنا ديالي والله y a pas problème ماشي السلام عليكم مازال في الاول لكن نخدم كيو سمحت لي فرحة ماني représente pas la Kabylie أسينا صحيتو السلام عليكم bye bye هاد الطرق normal اول هو المادة. سمحي la dernière fois عميروش صافي واحد 4 jours دسانة شو يخدم ديون سكوي كذا تيتبع تصمت وانا نتزلال يخدم d'un truc sur TikTok ناشو اتبع ال live نا parce que تبع ناس ودي ناس تبع vous courez derrière un rêve irréalisable زمير ما راه réalisme ناس فرحات ذنتي la dérive la Kabylie ذنتي بوين ثامورث الجزائر complète نتي تيبوين دي ثواغيت حبينا ولا كرهنا c'est des ignorants كي قرا واش تقرا هكا يبغى كاين اذن فينسن وفيهم غير كذا شكون اللي سن يخدم. Oui لانه كذا يتيديرن comme des esclaves يقاد الى ناكل ديال الماك avec dignité فغن داك يقاد يقيم انسان نيفا في ثمورة القبائل parce que c'est pour ça moi je surveille toujours mon langage النيغ دلان ويقاد ونوكلا لا mais سكرابون يقيم دينا après 2021 après l'article 87 bis ورسالة ريحة قبيليث mais جعلنا peut-être جعلني va avancer جعلني اسمي تورا ثيك التاكين يخدم ثيك التاكين la plupart ils se sont rendus compte الا بن ستروحين نسن ستروحين بات مثلا نسن اول غوريك نغا متر غادي في كرا يسلن في la pétition في كلش en général اول غوريك maître بركان. ارجو اكسا ميكرو قيلا t'as pas l'habitude avec Facebook اين ثاكي اي bloqué راح. الو oui الو اي يتسلط هاك نسلاه très bien. لكن هذا هو كان يوغي يدي مسلاين ثورة مداكلنا يدي مسلاين تاكو والله تسوغي سمي سامي كيس قارن ادم 84 ادم 84 مد النيض يتزلن derrière un rêve irréalisable. Oui, je suis d'accord avec mais je pourrais dire dans autre chose, تزلن derrière un cauchemar réalisable. Exactement. Parce que اني تنادين سوا غير تيسمر في القبايل ماشي هذا الخير غير ودان. Ça, c'est le plus important. Oui, merci de la dernière fois, et c'est toujours, c'est pas par conviction. Parce qu'ils veulent obtenir un statut de France, parce que c'est une situation harraga. Il a un papier, il a des papiers, on a c'est l'asile politique. ويجيزن تامورث اكنا عايشين في فرنسا tout simplement. Ils n'ont aucune conviction parce que parler de division ça n'a jamais été un projet politique. هضري n'importe quel projet اكيني خاص وتكي غير ديس mais je peux discuter, je peux débattre. Tout projet politique est à débattre. معليش خاص مخالف mais داو التواغيث دينا ça deviendra un projet politique qui n'est non. Il ne peut pas être sujet de débat, on ne peut pas discuter sur ça. Il y a des choses qu'on appelle de contre-nature. Contre-nature, je ne l'accepte pas, personne ne l'accepte. Je reviens sur la pétition. La pétition, c'est, j'allais dire, c'est la pierre angulaire de l'édifice de l'initiative citoyenne. Parce que l'initiative citoyenne ne peut pas et ne doit pas s'arrêter uniquement sur la pétition. C'est vrai, la pétition, d'ailleurs, c'est quelque chose de nouveau pour la Kabylie et c'est un cadre organisationnel pour exprimer son refus, son rejet total